Hi viewers, I am Muzaffar Ali and welcome to Padho Badho Aur Seekho. Let's begin. اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جو سبق پنجون شروع ڪنداسين. پهرين ان کان پوء اسان ڏسنداسين هن جا لفظ ڪيئن ٿا ٺهن سبق جا، ان کان پوء هن سبق کي روان وانگر پڙهنداسين. ٽي آواز ملي ڪري لفظ سبق ٺاهيندا. ڪهڙا ڪهڙا آهن؟ سين زبر س، بي زبر ب، قاف پيش ڪو. لفظ سبق ٺهيو. پ نون زبر پن، جيم واء نون پيش جون، پنجون، سبق، پنجون. هن ۾ ٽي آواز آهن، پنجون ۾ ٻه آواز آهن. الف پيش او، ٺ پيش ٺو، لفظ ٺهيو اٺ. ٻ پيش ٻ، ڪاف پيش ڪو، ٻڪ. سين پيش سو، ٽ پيش ٽو، سٽ. الف زبر ا، خ زير خ، اک. ڪاف زبر ڪ، نون پيش نو، لفظ ٿيو ڪنو. پ پيش پ، ٽ زير ٽي، پٽي. ٻ زبر ٻ، خ پيش خو، لفظ ٿيو ٻکو. پ پيش پ، ٽ پيش ٽو، پٽ. پ پيش پ، ڇ پيش ڇو، لفظ ٿيو پڇو. هنن ۾ به ٻه آواز ملي ڪري لفظ ٺهيا آهن. هاڻي اسان هن سبق کي روان وانگر پڙهنداسين. اسان کي خبر پئجي ٿي هن ۾ ڪهڙا ڪهڙا آواز آهن. سبق پنجون، اٺ، هيء، اٺ آهي. اٺ، هيء، اٺ آهي. ٻڪ، هيء، ٻڪ آهي. ٻڪ، هيء، ٻڪ آهي. سٽ، هيء، سٽ آهي. سٽ، هيء، سٽ آهي. اک، اک، ڪن، ڪن، پٺ، پٺ، ٻک، ٻک، پٽ، پٽ، پڇ، پڇ. فرينڊس وڊيو اگر پسند آئي آهي ته اسان کي ڪمينٽ ڪري ٻڌائجو جيڪڏهن اسان کان ڪا غلطي ٿي وئي هجي ته لائڪ ڪجو جيڪڏهن وڊيو پسند آئي آهي ته شيئر به ڪجو پنهنجي دوستن سان اڃا وڌيڪ شيئر اڃا جيڪڏهن وڌيڪ اسان جا وڊيو ڏسڻ چاهيو ٿا ته اسان چينل کي سبسڪرائب ڪجو.